پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر راجہ پرویز اشرف ابید ءِ مقابلہ ءَ قومی اسمبلی ءِ اسپیکر گچین بوتگ۔ راجہ پرویز اشرف ءِ مقابلہ ءَ ہچ امیدوارے ءَ نامگپتی کاگد جم نہ کنائینتگ۔ قومی اسمبلی ءِ سیکرٹریٹ ءَ اے بابت ءَ گوشتگ کہ راجہ پرویز اشرف اسپیکر گچین بوگ ءِ بابت ءَ نوٹیفکیشن رول ءِ ردا شنگ کنگ بیت۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ تحریک انصاف ءِ فارن فنڈنگ کیس ہمک روچی بنیاد ءِ سرا گوشدارگ ءِ فیصلہ کتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ پرمان داتگ ات، P T I foreign funding case ءِ فیصلہ 30 روچ ءِ تہا کنگ بہ بیت۔ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ اصل قصہ اے نہ کہ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گھڑی ءُ ہار ساری ءَ بہا زرتگ ءُ پدا بہا کتگ۔ اصل قصہ ایش انت کہ عمران خان ءَ گھڑی ءُ ہار چنچو کلدار ءَ سرکار ءَ چہ بہا زرتگ ءُ چنچو کلدار ءَ بہا کتگ۔ جست ایش انت کہ آ ٹیکیانی بہا زورگ ءِ واستہ عمران خان ءِ گورا زر چہ کجا اتکگ؟ مزن وزیر شہباز شریف ءَ شاہ سلمان بن عبدالعزیز ءُ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءِ مراد باتی کلوہ ءِ واستہ منت گپتگ ءُ گوشتگ کہ پاکستان ءُ سعودی ءِ نیام ءَ سیادی آس ءُ اعتماد ءِ سبب ءَ آں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ اے ہم ہواریں وژن ءِ سرجم کنگ ءِ واستہ درست ہواری ءَ کار کنیں۔ آزاد کشمیر آمید گس ءَ مزن وزیر ءِ گچینکاری ءِ کاروائی کالعدم قرار داتگ ءُ قائد ایوان ءِ گچینکاری داں دوشنبے ءَ معطل داشتگ۔ آزاد کشمیر ءِ آمید گس ءِ جسٹس شاہد بہار ءُ جسٹس سردار اعجاز ءَ قائد ایوان ءَ گوں بندوکیں درخواست ءِ سرا فیصلہ دیان ءَ آزاد کشمیر ءِ گامگیج رد قرار داتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ چہ پاکستان ءَ تاچینگ ءِ جہد کنت۔ شہباز شریف ءَ سرکار ءِ آیگ ءِ اولی روچ ءَ شکر ءِ نیاد 10 کلدار گیش کتگ۔ ہما سبسڈی کہ پی ٹی I ءَ پہ مہلوک ءَ جوڑ کتگ، ہما برجاہ دارگ بہ بیت۔ الیکشن کمیشن ءَ پنجاب ءِ بلدیاتی گچینکاریانی شیڈول شنگ کتگ۔ پنجاب ءِ بلدیاتی گچینکاری ءِ اولی بار ءَ نامگپتی کاگد 21 ءَ داں 25 اپریل ءَ جم کنگ باں۔ پولنگ 9 جون ءَ بیت۔ اولی بار ءَ ضلع ڈی جی خان، راجن پور ءُ مظفر گڑھ ءَ بلدیاتی گچینکاری باں۔ خانیوال، وہاڑی، بہاولپور، ساہیوال ءُ پاک پتن ہم اولی بار ءَ ضلعانی تہا ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ چہ توشہ خانہ ٹیکی زرتگ اَنت ءُ درملک ءَ دیم داتگ اَنت۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ اے ٹیکی 14 کروڑ کلدار ءَ دبئی ءَ بہا کتگ اَنت۔ اے ٹیکیانی تہا ڈائمنڈ، تلاہ، بریسلیٹ، گھڑی ءُ سیٹ ہوار بوتگ اَنت۔ پنجاب ءِ سروزیری امیدوار چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ عمران خان ءِ دیوان ءَ سیاسی مخالفانی تہا بے ایمنی ودی کتگ۔ تحریک انصاف ءُ مسلم لیگ کاف یکجاہ اَنت ءُ پہ سروزیری ءِ الیکشن ءَ جنگ کنگ ءَ اَنت۔ اے دوئیں گروپ اسمبلی ءَ گوں باسکاں ہر وہد ءَ رابطہ کنگ ءَ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ مزن وزیر شہباز شریف ءِ عمران خان ءِ توشہ خانہ ٹیکیانی بہا کنگ ءِ بیان ءِ سرا گوشتگ کہ مزن وزیر ءَ چہ سرکار ءَ بہا زرتگیں گھڑیال اگاں ڈن ملک ءَ بہا کتگ، گڑا ایشی ءِ تہا گناہ چی اِنت؟ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ چیز سارت بوان ءَ، D G I S P R major general Babar افتخار ءَ نوکیں روزگارے پچ کتگ، اشاں چہ اے جاورانی تہا پریس کانفرنس ءِ ضرورت نہ بوتگ۔ بلوچستان ءِ صوبائی الیکشن کمشنر فیاض حسین مراد ءِ بلدیاتی گچینکاریانی بابت ءَ کوئٹہ ءَ پریس کانفرنس۔ بلوچستان ءِ 32 ضلعاں 29 مئی ءَ الیکشن شیڈول ءِ ردا باں۔ صوبائی الیکشن کمشنر ءَ گوشتگ کہ بلوچستان ہائی کورٹ ءَ پرمان داتگ کہ الیکشن وتی شیڈول ءِ ردا بہ باں۔